بستر بند تھی ڳیا ہے۔ اچھا۔ جیویں تریمت گھن ڳئے سے، اونویں ول آئے ہیں۔ اچھا۔ کوئی کم نہیں تھیا۔ یار بھڄے ہی ودے ہو۔ انہاں کوں آکھو یار سبسکرائب مارو یار۔ ہاں تاں۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے ساݙے چینل کوں جلد جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو، فیس بک کر گھنو فالو، ٹک ٹاک کر گھنو فالو۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ سمجھیندے سوچیندے پئے اڄ دوست موست کہانی اڄ تہاکوں پوری اپڈیٹ ݙیندے سے۔ میں کہ نویں چار ٹائراں آلی کار نال ویڈیو بݨا گھناں۔ ٹھیک ہے، دوستاں کولوں پچھدے سے ویندے کتھاں پن، کیں دا مطلب ہے کیویں ویندے پن۔ دیہات دے وچ ایکوں زیادہ تر پسند کریندے، اے پٹرول کولوں سوا چلدی ہے نا، اس واسطے اے جی کار ہی کہیں کوں ملدی ہے، نصیب ہے کوں۔ خیال کراں میکوں ٹوٹ نہ مار۔ حال چھوہرو؟ خیر۔ ٹھیک ہے۔ حال ہے ایسا؟ ایسا طرح۔ سݨا حال۔ ٹھیک۔ کتھاں ویندا پئیں توں اتھاں؟ اے ڳیا سے دے پکھا بݨاوݨ۔ اچھا، پکھا بݨاوݨ ڳیا وے؟ ہاں۔ پکھا استاد دا ہے؟ اچھا، استاد دا پکھا بݨائی آندے وے یا حال بݨاوݨے؟ بݨائی آندے۔ اچھا۔ ہاں۔ Okay, okay, okay. YouTube family سمجھیندے سوچیندے پئے سو، اڄ تہاݙے دوست، اڄ تہاݙی ٹیم کتھاں ڳئی ودی ہے؟ مزمل خان دھاوݨ ڳیا ودے، پتہ نہیں او نکدے نہیں نکدا، اوندا روح میرے خیال وچ کان آئی۔ وقاص ہوݨی مطلب ڳالھ دا ہے، جیڑھا اڳے کم کریندے ہن، تھوڑے بہت مسئلے مسائل دنیا نال، او چھوڑ ڳئے اوں کم کوں۔ آنے والے وقت وچ اساں سوشل میڈیا تے کامیاب تھی کے، ڈالر کما کے انشاءاللہ اپݨی اچھی زندگی جیسوں۔ اوکے، تے او ڳئے ودن کم کار، مزدوری، کھیت میت، ایں تیں اوں تیں، جیڑھا شودا مزدوری کریندے، جیڑھا شودا ݙیہاڑی کریندے نا یوٹیوب فیملی، اوندے وݙے مسئلے مسائل ہن، گھر کوں ہینڈل کرݨے، سارا مسئلہ مسائل ہینڈل کرݨے، او ݙو ݙیہاڑاں ٻہہ ڳیا ونڄے تاں پورا ہفتہ ایویں سمجھ اوکھا ہوندا گزردے۔ او کرݨ ڳئے مزدوری۔ تے میں کھڑا میں کلھا، اڄ ولاگ تاں پورا بݨدا نہ پیا ہئی۔ میں ولاگ تاں سٹارٹ کر ݙتے، پیارے پیارے تے خوبصورت جئے سین تہاݙا شیئر کریساں۔ اوکے، تے میݙی کوشش ہوندی ہے کامیابی دی، میݙی اچھی توں اچھی ٹیلنٹ والی ویڈیو ہوندی۔ اوکے۔ اے تساں ݙیکھو تاں زمین سیل تھیندی پئی ݙٹھے نے۔ میں آکھیا تہاݙا بھرا یوٹیوبر بݨسی تے آنے والے وقت ایہا زمین اے تھیندی پئی سیل، انہاں دی صلاح تھیندی کھڑی ہے۔ کتنے سیل تھیندی، کیویں سیل تھیندی ہے، میں کوشش ایہا کریساں نال نال تہاکوں اپڈیٹ ݙے سڳاں۔ اوکے۔ اے چیک کرو، اے ݙٹھے نے، اے زمین سیل تھیندی ودی، ناپ شاپ تھیندی ودی ہے۔ انہاں دا مسئلہ ہئی، کیمرے the issue ہئی، انہاں آکھیا کیمرے ساکوں نہ آن۔ مسئلہ مسائل دنیا دے، سمجھا کرو ڳالھ کوں۔ اے چیک کرو، اے زمین سیل تھی چکی ہے میرے حساب دے وچ۔ تہاکوں اڄ بچپن والا سین ݙکھیندا پیاں۔ اڄ ولاگ تاں پورا میرا تھیندا نہیں۔ میری ٹیم اڄ ودی ہے تے انڈیا، دبئی، سعودیہ۔ اڄ یوٹیوب فیملی میرا اڄ ولاگ تہاکوں انٹرٹین لڳدا پیا، کیوں انٹرٹین کرنی؟ سارے دوست، ساری ٹیم ڳئی ودے کم کار کرݨ، انشاءاللہ تہاکوں پوری پوری اپڈیٹ ݙیندے سے۔ کھڑ ونڄ بریک لاؤ۔ میرا اڄ ولاگ پورا نہیں تھیندا، اڄ تیݙے اتے ولاگ بݨاواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، حال ݙے؟ خیریت ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ ٹھیک ہے، خیر خیریت ہے؟ الحمدللہ، کتھاں ڳیا ویں؟ ڳیا میں سودے گھنݨ۔ اچھا، سودے مودے کیتے ہن؟ پروگرام دیکھ چا۔ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے۔ السلام علیکم۔ او الویندا کھڑے فون، یوٹیوب فیملی، اے وی سوچو۔ جیڑھی لمبی کال تھی ونڄے نا، اوندے واسطے شاؤٹ آؤٹ بس پورا تھی ویندے۔ فجر کتھاں؟ سویرے اڄ تونسے ڳئے ہاسے۔ اچھا، اڄ تونسے ڳئے ہو تاں میکوں پتے۔ تونسے ڳئے ہاسے، خالی ول آئے ہیں، بے عزت تھی آئے ہیں۔ اچھا، کیویں؟ کیویں بے عزت تھی آئے وے؟ والے ول آئے سے۔ اچھا۔ دفتر بند تھی ڳیا ہے۔ اچھا۔ جیویں تریمت گھن ڳئے سے، اونویں ول آئے ہیں۔ اچھا۔ کوئی کم نہیں تھیا۔ اچھا۔ تھکے ترٹے ہاسے، ہݨ نندروں اٹھے ہیں، تریمت اٹھائے ہوئے کہ ونڄ توں سودے گھن آ۔ اچھا، سودے مودے اوندے واسطے گھدی ویندے۔ سودے مودے گھدی ویندے۔ اچھا۔ کروڑی گھدی ویندے۔ اچھا۔ ٻیا خیر خیریت ہے؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ ٹاپ 10۔ چلو شکر، شکر ہے، اللہ تعالیٰ خوش رکھے، سلامت رہویں۔ اچھا۔ کوئی سالے حکم؟ نہ، مہربانی، شکریہ، بس تاں ہک شاؤٹ آؤٹ ݙتا۔ ہاں، کہیں کہیں ویلے۔ تے اچھا سݨے، توں دیگ میں پکیندے نہیں؟ دیگاں پکیندے رہندے، شکر الحمدللہ۔ اچھا، کتھاں؟ دیگاں جتھاں کوئی آکھے اتھاں ہی چاڑھ ݙیندے۔ اچھا، اتھاں ہی چاڑھ ݙیندے وے۔ ہاں، اتھاں ہی چاڑھ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ شادیاں، خریتاں، سارے نظام ہن۔ اچھا، اوکے دی رپورٹ ہے۔ چاول کھاوݨ آؤ تاں نوکریاں کرے۔ اچھا، بس آسوں چکر لے۔ باقاعدہ گوشت والے دے کے ٹنگیا کھڑے، چاولاں سٹیسوں۔ ہاں، چاول نہیں سٹیسوں۔ کہے کیویں، کلو کیویں؟ تے تہاکوں بچپن والا ہݨ سین ݙکھیندا پیا، میرا ولاگ انٹرٹین مطلب ہک دوست آ ڳئے نا، شاؤٹ آؤٹ ݙتے چا۔ اچھا، شاؤٹ آؤٹ گھندا کھڑا اݙے تے کھڑ کے۔ تہاکوں ݙکھاواں بچپن دا سین، 1 2 3 گو۔ اے ݙیکھو ٹیر چلائی ودن بچپن دے وچ، اے ہوندے حالات۔ اے بچپن ہے۔ ارم، ارم، ارم۔ ارم، تیکوں ٹیر یار بھڄائی ودے ہو۔ ارم، تاں ٹیر کیوں نہیں نپے ہوئے؟ ارم، ٹیر کیوں نہ نپے وی یار؟ دتا ڳئے۔ او ڳئے۔ توں ونڄ تاں بݨا دال، اے تاں چنڳی ڳالھ تاں نہیں ہے دال۔ تیکوں تیل نہیں تاں ویندا کملا۔ تیل ونڄ دا، میں تاں واں۔ ہاں؟ اب تاں گھندے۔ پانی نے، اے چیک کرو، اے چیک کرو، اے چیک کرو، اے چیک کرو۔ او گھن اوئے، گھن چھوہر کوں ٹیر گھن، اتنا اوکھا تھیا ودے۔ ارم چوی جا ٹیر ارم۔ ہاں ارم۔ ہاں؟ چوی جا ٹیر۔ ہاں۔ چنڳی ڳالھ ہے۔ ہݨ چلے تھے؟ ہاں۔ اوکے، اوکے، اوکے دی رپورٹ ہے۔ ارم، بائے بائے، اوکے۔ انہاں کوں آکھ سبسکرائب مارن۔ انہاں کوں آکھو یار سبسکرائب مارو یار۔ ہاں، تاں سبسکرائب مارو۔ اچھا، انہاں کوں آکھ۔ لائک کرو۔ تے دوستاں دے کٹھے شیئر کرو یہ ویڈیو۔ شیئر کرو دوستاں دے کٹھے۔ آکھ تاں۔ ہاں، دوستاں دے کٹھے شیئر کرو یار۔ اے چیک کرو بچپن۔ ایں کر چے، اے ایویں، اے ایویں، ایویں، بس ایویں کر کھڑا۔ مرد۔